گدان ادبی دیوان بلوچستان نا کنڈ آن ادبی پڑ آ اسہ سوراب ٹی مشاعرہ اس اڈ تننگا، ہراٹی سوراب و گدر و ایلو علاقہ غاتا ادیب و دانشور آتون اوار اوار شاعر آک بھلو کچ اسے ٹی شامل مسر، ہراٹی مختلف شاعر آک تینا خیالات آتا درشانی کرسا معاشرہ ٹی مختلف ہرا مسئلہ مسائل آک ئسر اوتا نشاندہی تینا شاعری نا شکل اٹ کرسا کریر۔ اور دا پروگرام نا مہمان خاص براہوئی اکیڈمی نا پریس سیکرٹری امان صابر براہوئی۔ ہیت ءِ گدان ادبی دیوان نا دا اسہ گچینو پروگرام اس ئس۔ اینو است تو محفل مشاعرہ ئس، لیکن داٹی نثری سنگت آک ایلو ادیب دانشور آک ہم ساڑی ئسر۔ دا اسہ گچینو ہیت اسے کہ گدان ادبی دیوان علاقہ ٹی ادب ءِ، براہوئی زبان ءِ، او ادبی پروگرام آتے اڈ ترسٹ مخلوق نا، تینا علاقہ نا، تینا زبان نا، تینا ادب نا خدمت ءِ کننگ ٹی ءِ۔ و اسہ بھلو وخت اسے آن دا پڑ آ کاریم کننگ ٹی ءُ۔ ہندن ایلو ادبی تنظیم آک ہم داڑے کاریم کرسٹ ءُ۔ سوراب نا تاریخ نا ہیت ءِ، سوراب اسہ بھاز متکنو، بھاز تاریخی ءُ علاقہ سے۔ ای چونکہ تاریخ نا اسہ اسٹوڈنٹ اسے اٹ۔ سوراب نا ہرا تاریخ ءِ، ہرا سوراب نا زی آ تاریخی حوالہ اٹ ہرا کاریم تے مروئی ئس، او ہمو وڑ اٹ متنو امر کہ مروئی ئس۔ دا اسٹ۔ ارٹمیکو دا ہیت کہ نن اخس کہ تاریخ نا کتاب آتے خواننہ، دا وخت اسکا لکھنگانو، اوتے ٹی سوراب نا اور سوراب جوان وڑ it discover کننگتنے اور سوراب جوان وڑ اٹ مخلوق نا مونا اتنگتنے۔ نن ہرا کتاب ءِ ہرفنہ اوٹی بیرہ ٹچ اس دا تروئی مریک کہ میر میرو میرواڑی نا داڑے حکومت تو مس، لیکن او حکومت امر مس، اٹ وخت مس، انت ویل آک تہ ئسر، انت اونا جوانیک ئسر، انت اوڑان مخلوق ءِ فائدہ ئسک، اونا اخس مدت ئسک، اٹ وخت کن مسک، دا وڑ ئنا گڑاک ننے بھاز کم ملرہ۔ اینو نا پروگرام نا کل آن بھلا خوبی دا ئس کہ ننا گڑاس پوسکنو ادیب، دانشور، شاعر سنگت ئسر، ہرا گدان ادبی دیوان ٹی شامل مسر، اوفتا نن اعزاز ٹی دا پروگرام ءِ تخان۔ اور دا پروگرام ٹی کل آن بھلا کامیابی دا پروگرام نا دا شاعر ہرافتے پلیٹ فارم ملتوسس، ہراتے نن خنتوسن، بنتوسن، تو اینو نا دا پروگرام ٹی یقیناً است بھاز خوش مس، بھاز گچینو شاعر ننا علاقہ ٹی، ننا ادب ویل ٹی اریر، ہراتے صرف اور صرف پلیٹ فارم تننگ نا ضرورت ءِ۔ ادب نا پڑ آن تو بچپن آن شوق مسنے، لیکن ادب نا ہراڑے کہ نن بنیاد ءِ تخانن، کل آن مست اوٹی کہ ارے اسہ درد اس محسوس مسنے۔ معاشرہ ٹی انت اس کہ انسان خنک، ہمونا عکس اونا است ٹی بریک، ہمو عکس ئنا مطابق گڑا او تینا خیال آتے پٹسا کیک۔ دیوان و ایلو کہ ارے ادب نا پڑ آ خذمت کروکا ہرا کہ ارے تنظیم آک اریر، اوتا او صلاح سوچ آتا کہ ارے مقصد ہندادے کہ تینا علاقہ نا کہ ارے ہرا متکن آ تاریخی آ جاگہ غاک یا اوتا کہ ارے قیمتی آ ہرا گڑاک او، اوتے نشاندہی کننگ اور تاریخ اٹ زندہ تخنگ۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔